سلام بنات، ومرحبا بكم في القناه ديالي امنوليتا. مره اخرى نتمنى كلكم تكونوا بخير. اليوم كيف ما قريتوا في التيتر ديال لا فيديو، سي ان فيديو ديال المنتجات المفضله ديالي. كالعاده خليو ان بوز فيرلو الى عجبتكم لا فيديو، ما تنساوش تشتركوا في القناه وتابعوني على لي ريزو سوسيو ديالي انستغرام سناب شات وفيسبوك. اول برودوي غادي نبدا به البنات اللي شفتو عندي بزاف في لي فيديو ديالي، واللي هو هاد الويل دو كوكو. هاد الويل دو كوكو كنستعملها لا فيغيتي بزاف الحوايج، لي ماسك بوغ وجهي، لي غوماج بوغ الوجه اوسي، لشعري، لو كور. مهم الويل دو كوكو سي ان برودوي صراحه اللي زوين بزاف، وباش تعرفوا كلشي اللي عليه خاصكم تقراو عليه بزاف في انترنيت، لان الصراحه كيصلح بزاف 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 الحوايج. وهاد لا مارك ارماني اللي كنستعمل انا، الي تري تري بيان. هادي انا جو فو لا ريكوماند 100% لان الي تري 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 بيان. ان سكي كونسيرن لي بروم دو كور، هاد فيكتوريا سيكريت اكوا كيس كتعجبني بزاف لودور ديالها. هادي سي فريمون ما بريفيري، هي اللي كنستعملها بزاف. هادي المره الثانيه اللي كنشريها، جلام بوكو الريحه ديالها، الي تري تري فريش كتعجبني بزاف. ان اوتر برودوي اللي كنستعملو بزاف واللي هو بارمي مي فافوري تا هويا، سي لو جيل 100% الوي فيرا ديال بابي. هذا سي ان جيل كو جيم بوكو، هذا راه لو فلاكون الرابع ولا الخامس اللي كنشري. الوي فيرا تا هي البنات خاصكم فريمون تقراو عليها، لان عندها بزاف لي بيان في وضروري خاصها تكون عندكم. اي هاد لا مارك هادي انا جربتها بزاف المرات عجبتني، اي دونك جو لا ريكوموند. غادي ندوز لواحد لاباري دابا اللي كتسولوني عليه بزاف. ما كاينش شي لايف درتو في فيسبوك وما سولتونيش عليها. هاد لاباري هادي هي ديال الخيط. دونك هادي سي ان لاباري ديال ليبيلاسيون بالخيط. صراحه جو لا تروف تري تري براتيك، تي با اوبليجي دو ديبلاسي لعند ليستيتيسيان ولا شي حاجه باش ديرو ليك. دونك فوالا، انا هادي جو لا تروف تري براتيك، و سي ان برودوي اللي ما كنستغناش عليه. كاينين لي مارك بزاف، انا هادي لي با تري شير، هادي ماشي ليش غاليه بزاف، جوج 150 درهم. بصراحه كنستعملها مزيانه، انا كنت شريتها لا فيريتي بهذا الثمن هذا، قلت غادي نتيستي جوست لو كونسيبت، الا كانت زوينه جو في انفستير في وحده لي مزيانه. مي صراحه طونك كو خدامه مزيان جوسكا ماتنون، زعما جلي دوبي لونطون خدامه ليا مزيان، دونك قلت بلا ما نبدلها غادي نخليها عليا حتى تخسر شي مره ونشري شي وحده تكون مزيانه. لو دوزيام اباري اللي كاين في هاد لا فيديو هادي، واللي هو هاد لو ريكور بوسيل شوفون ديال اوريفلام. سي ان ريكور بوسيل اللي صراحه زوين كيشوف، مي ماشي فريمون ديك لا تمبيراتور اللي غتحرق الكاين بلي شحال، جوست فريمون شويه le vraiment chouïa li khassek باش يتغوكوربا ولك لي سيل ديالك. انا جو لو تروف تري براتيك، زوين عجبني. شحال هادي هو عندي، il est très très bien. La vérité je le recommande. دوز لواحد لو برودوي اللي هضرت عليه في مون سناب شات، سي لو نيتوايون دوسور ديال توبي كريم. La vérité هادي elle a remplacé vraiment هاديك لو ميسيلر ديال غارنيير. اللي توب جليم بوكو، اي الريحه ديالها واعره، اي اون بلوس دو سا كتخلي لك لو تان ايبر دو. لا غام توبي كريم اللي تري كونو بور ليدراتاسيون. هادي سي بارمي لي ميور برودوي اللي استعملتهم باش نديماكيي وجهي. الصراحه انا عجبتني بزاف، اي غادي نشري بروشينمون ملي تقاد ليا هادي، غادي نشري لو غرو فلاكون ديالها. واحد لو برودوي اللي ما كنستغناش عليه واللي كنستعملو كل نهار في الليل، واللي هو مون ماست بلوريال. سي واحد لو سيروم اللي كنستعملو في الليل من مورا ما كنديماكيي وجهي، ملي كنكون غادي نمشي ديريكتومون لو لي. هاد لو سيروم هذا سي دون غام انتياج، صراحه بور موا إلي بارفي، باسكو فاش كنوض في الصباح وكنغسل وجهي تو سا ليفي لي كيكون في وجهي فريمون توب. عرفتي لابو كتكون ملي كتفيقي في الصباح لابو ديالك إلي دوس إي تو سا، توي أوتوماتيكمون موتيفي بوغ تو ماكيي، بوغ فيغ أن بو ماكياج إي تو سا. إي بور موا هاد بلوريال هدا إلي فريمون توب. J'ai un autre produit Topi Crème qui est venu bzaf, li huwa had la crème visage légère ديال l'hydratation. En fait c'est une crème qui hydrate le visage 24 heures. Qui vous dit comme tout à l'heure,
La marque Topi Crème, elle est très connue pour son hydratation. Je l'aime beaucoup, hein, de la crème Hadi. Elle a vraiment, pour moi, l'hydratation de l'ouge, ça reste vraiment primordial. Mais je ne sais pas si elle a l'hydratation de l'ouge. Et donc, Hadi, elle fait très, très, très bien son travail. Dodo, d'abord, je suis le make-up et je vais commencer par un fond de teint. Le Perfection Lumière de Chanel. Dans la vérité, c'est un fond de teint de Willis Kendirobsef. C'est un fond de teint de Saraha. Qui génie à effet naturel, d'ailleurs, Wally Dabadera. La texture Diallo, elle n'est pas épaisse, elle est légère et d'une couvrance moyenne à forte. Et donc, pour moi, Hada, c'est la perfection, c'est avoir un fond de teint couvrant et en même temps, la texture Diallo, mais tu ne suis pas pâteuse ou que tu sais, parce qu'elle a vraiment la qui dirait chez Haja Foujek, Rleda et tout ça. Et donc, Hada, il reste un fond de teint super bien. Un autre fond de teint, li kan stamna pour tous les jours, ou li huwa le Studio Tech, que j'ai en teinte NC42. Hada ki yajbni bzaf, kandiro koul nhar, d'ailleurs bda ki tsala liya chouya. Je l'aime beaucoup, la couleur est magnifique, ça fond ma le teint. Et ana hadchi li kayjbni le fond de teint ou ana ma ykounch kiban bzaf ou ma ykounch kif j'ai dit tout à l'heure là كتحسي باسكو بحال دايره شي حاجه فوق من وجهك غليظه اي توصا انا ما كيعجبنيش بحال هكا اي دونك هاد لو فون دو تان هذا حتى هو ايلي سوبر بيان هذا كنديرو انا بور تو لي جو اي صراحه كيعجبني بزاف. Un autre produit lié pour moi, il est essentiel pour le maquillage, ou le primer diel le teint. J'ai had le primer had diel Wet n Wild li kandiro bzaf. D'ailleurs had le tube had li indi qarbi tsala liya. Je l'aime beaucoup. Quand tu as besoin de mettre une base qui va préparer ton teint le maquillage, c'est important d'avoir une base li tkun zwina. Et had la vérité, il est très très bien. Il est pas cher, il coûte dans les environs de 80 ou la 90 dirhams. Pour moi, il est vraiment super et le produit Hada, je l'utilise presque tous mes maquillages et donc il rentre automatiquement dans mes produits favoris. Bref, la catégorie des bases, on va dire la base Hadi ديال Urban Decay ديال Inin. La meilleure base de paupières que j'ai utilisée, c'est Hadi. Elle a l'applicateur Hada qui facilite l'application ديالها et elle fait tenir le fard à paupières vraiment حتى كتمسحيها على خاطرك. Il a même si elle va sortir toute la journée. Had la poudre Hadi, quand ça date les comme elle fait mes produits finis. D'ailleurs, la poudre Hadi, elle est magnifique. Comme j'avais dit, mes produits finis, c'est une poudre qui est couvrante. C'est une poudre compacte d'ailleurs. Elle est couvrante, matifiante et elle est superbe. Elle a dit mon accent, ou je la trouve très bien. Ou mais elle est ça, mais elle est comme ça. Et donc automatiquement, j'allais la mettre dans mes favoris. Léana, elle est géniale. Ça va même dire mangolina. Le produit Jay, c'est un fard à paupières individuel qui est marqué à la couleur d'elle. C'est un fard à paupières d'El Kiko. C'est la teinte 201. Donc je vous laisse voir la couleur déjà. Elle n'a qu'un semel juste comme fard à paupières, mais aussi comme highlighter. Elle highlight très très bien. Et c'est un beige avec des sous-tons violets. معرفتش واش فهمتوني شنو بغيت نقول ولا لا, ولكن لا كولور اي لي مانيفيك. سي فوز افي لوكازيون دو بروندر هاد الفارا بوبيير لا تان 201, لا فيريتي ما تزكلوهاش لانها فريمون واعره. ما كانش يمكن ليا ندير لا فيديو فافوري وما نهضرش على لو ماسكارا بريفيري ديالي اللي هو لو بيتر دان سيكس ديال تو فيست اللي دايور هو اللي دايره اليوم. هاد الماسكارا هذا إلي جوست مانيفيك, كيطول الشفار, كيأمرهم, كحل بزاف, ما عندي ما نقول عليه. فرانشمون سي بور موا سي لو ماسكارا, زعما ما كاين حتى شي واحد لي جا و إلا في بروف دان ماسكارا سوبر بيان بحال هاد تو فيس ديال هاد لو بيتر دان سيكس ديال تو فيس. اي دونك هادا بور موا سي لو ماسكارا لي ميمكنش نستغنى عليه. فريمون سي زعما فريمون لو ماسكارا كيل فو افوار. اي زعما
ما يمكنش ما تجربش هذا الماسكارا باسكو لي سوبر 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 بيان. باش نختار ان روج على ليفغ لي يكون فافوري سي فريمون تري ديفيسيل لان عندي بزاف لي روج على ليفغ لي كيعجبوني مي كاين واحد لو روج على ليفغ لي اي فريمون سبيسيال علاش لان ما غاليش بزاف و ان بليس دو سا اي سوبر لي هو لو روج فلوتي سان ترانسفير ديال سيفورا. انا عندي بزاف لي تانت فيه مي هاد لا تانت هادي داك لو روج جو مرابيل با جو كرو كو سي لا تانت 01 حيت مشات لي هذيك التيكيته اللي هنايا دونك جو مرابيل بلو شمن وحده مي هذيك هاد لا تانت هذا سي فريمون لو روج كيل فو افوار لي روج ا ليفغ جو ليم بوكو لا تيكستور ديالو اي لي تري تري كونفورتابل ما كتحش باسك دير ان روج ا ليفغ مات سان ترانسفير اي لي سوبر. Je l'aime beaucoup et donc c'est un rouge à lèvres que je recommande. Le rouge à lèvres il est vraiment il est magnifique. Un autre produit il est une poudre libre. Il y a la poudre libre de Flormar. Ça a de la poudre hadi mais qui n'est pas une poudre de elle est juste magnifique. Elle floute vraiment. شتي بحال كتاخد لو سيلفي ملي كتصوري في لو سيلفي وكتلقاي لا بو ديالك اي لي فلوتي كامله سي اكزاكتومون لو ميم ريزولطا اللي كدير لك هاد لا بودغ هادي اي مانيفيك جليم بوكو ال ماتيفي تري تري بيان ال تيان بيان اي اون بلوس دو سا elle est transparente. Alors, j'adore les poudres transparentes. Ma cambriche les confirme les couleurs. Et donc Hadi vraiment c'est le must have de les loose powder. Je la recommande à 10 000%. L'anti-cerne favori d'Ali Hua Clinique. C'est un anti-cerne que j'aime beaucoup. Il est très couvrant. Il couvre bien les cernes. Et en plus de ça, il est très très facile à estomper. Had l'anti-cerne Hada. Alors il s'appelle Retouche Lumière, un indie antenne 07 Light Honey. J'avais dit qu'il s'estompe très très bien et il est très couvrant. C'est-à-dire ma kibrache des rouli des ana daba ma kibqawch ydanou lk les cernes et tout ça sachant que ana عندي بزاف les cernes donc khasni chi haja li tkoun vraiment kadir la couvrance mzyan et hada il fait très bien son travail, il couvre bien et ana ce qui me dérange les anti-cernes c'est vraiment l'estompage et hada qui estompe pas rapidement et super bien. Aujourd'hui les radins nhedar aliya daba li huwa wahed el mascara dial el hjban. Alors hada c'est le Brow Drama dial Maybelline. C'est واحد الماسكارا ديال مايبلين. انا عندي انتانت دارك براون. هاد لو ماسكارا هذا ديال الحجبان كيعجبني بزاف. علاش؟ لان كيفيكسي مزيان الحجبان وما كيطيحهمش. سيتادير ملي كتجي ديماكي ما كتلقايش حجبان كتاب عينك. اي دونك هذا مو جو لو ريكوموند ا 1000% لان اي لي تري تري بيان اي اي لابورت ان بيتي peu de couleurs donc il faut faire attention mais qu'on y cette trace hjbane mais sinon il est super le produit hada ana je le recommande à 3000%. Le dernier produit des radin hadra ali fait de la vidéo hadi ou li huwa le glow kit hadi that glow ديال Anastasia Beverly Hills. Had le glow kit hada je l'aime beaucoup علاش لان il est vraiment magnifique. Les teintes sont vraiment hyper pigmentées ma chouch ki bali koum haka. Mais vraiment les couleurs diaoulo waarin ana kiajbouni nhaoul nswatch lekoum hnaya c'est pas wach kibal lekoum ou la mais les couleurs diaoulo sont magnifiques. C'est un produit li kanstamlou dimen fih 4 teintes alors sunburst ou had le jaune un peu sad ou had le jaune le golden bronze ou hada alors le dry pink gold ou hada et le bubbly ou hada ma kanstagnach ali fi ay maquillage diali ma kanstagnach ali kandir ya imma huwa parce que j'ai ta le bleu dialo ta huwa kandir ya imma huwa ya imma le bleu c'est un produit zama sarahali ma ndemtch anani chritou.
Voilà les بنات, نتمنى ان هاد لا فيديو هادي تكون عجبتكم. ما تنساوش تبارطاجيو معايا لي فافوري ديالكم حتى نتومايا في لي برودوي اللي كيعجبوكم بزاف اي توصا في لي كومونتير. ما تنساوش تتابعوني في لي ريزو سوسيو ديالي. ما تنساوش تشاركوا في القناه وتضغطوا على الجرس الصغير باش يوصلكم لي نوتيفيكاسيون. اي ديسي لا بروشين فيديو جو في دو غرو بيزو. تشاو.